شروع از امروز همین گونه همایش‌ها در کشور ادامه دارد و اشتراکگران از کشورهای گوناگون عالم وابسته به مسائل‌های مبرم زمان و پیشنهادهای سازنده نموده ایستاده‌اند. البته هدف از برگزاری چنین چهاربین‌های سطح بلند پیدا نمودن راه‌های معاصر با تغییرآبی اقلیم، حفظ ذخیره‌های آب و همکاری‌های منطقوی میباشد. سرحدهای همکاری فرامرزی، نوآوری و عملها برای آب به منفعت رشد استوار تحت این عنوان در دایره کنفرانس چهارم بین‌المللی سطح بلند عاید به 10 ساله بین‌المللی عمل آب برای رشد استوار سالهای 2018-2028 با اشتراک نمایندگان کشورهای منطقه، سازمانهای بین‌المللی، مؤسسه‌های مالیوی و کارشناسان سطح جهانی فورومی پیش از کنفرانسی برگزار گردید. همایش به یکی از مهمترین مسئله‌های عصر 21 تأمین امنیت آب، مطابق شوی با تغییرآبی اقلیم و تحکیم همکاری‌های منطقوی بخشیده شده بود. Данный пресс-форум проводится в преддверии конференции на уровне ООН, которая проводится здесь в Душанбе 25-28 мая в рамках декады ООН по водным ресурсам, трансграничному сотрудничеству. И данная конференция посвящена именно трансграничному сотрудничеству, разных аспектов трансграничного сотрудничества. Вы видите, что на панельной сессии здесь присутствуют министры стран Центральной Азии, министры водного хозяйства. Это очень высокого уровня конференции. Есть представители, руководители органов Всемирного банка, руководители со стороны Швейцарии, Европейского союза и других доноров. Плюс у нас присутствуют непосредственно руководители бассейновых организаций Центральной Азии, которые работают, собственно, на местах в странах и обеспечивают водой население более 80 миллионов человек в наших странах. Это данная конференция и, собственно, вся конференция, которая будет проходиться в Душанбе, она проводится в преддверии глобальной конференции, которая будет в этом году в Абу-Даби, где будут ставиться глобальные цели всей планеты, планеты Земля, всех государств этого мира в достижении целей по обеспечению населения водой, питьевой водой, обеспечению сотрудничества и превращения воды в конечном итоге в ресурс мира. مکالمه سطحی بلند میان نمایندگان نهادهای گوناگون آبی کشورهای منطقه و تحکیم هماهنگسازی فعالیت حوزه‌های دریایی و استفاده تکنولوژی‌های رقمی در اداره‌کنی آب بخشیده شده بود. در دایره پنل دوم اشتراکچیان مسئله پیوند روزنامه آبی آسیای مرکزی را با تشبس‌های جهانی از جمله کنفرانس سازمان ملل متحد عاید به ذخیره‌های آبی سال 2026، فوروم 11 جهانی آب و برنامه واتر فوروردی بانک جهانی بررسی کردند. کارشناسان تاکید نمودند که تجربه کشورهای منطقه می‌توانند همچون نمونه موفق آب در سطح بین‌المللی استفاده شوند. در جلسه دیوم مسئله‌های مطابق شوی با تغییرآبی اقلیم و نارسایی آب در آسیای مرکزی در مرکز توجه حاضرین قرار گرفت. در انجام فوروم اشتراکچیان ضرورت ادامه مکالمه ساختار تقویت همکاری‌های علمی و مبادله منتظم تجربه‌های بی‌خطری را برای تأمین استفاده عادلانه و استواری ذخیره‌های آبی فرامرزی مهم ارزیابی نمودند.